نیکی مدت خلاصن گوش بکن جان جلا تب تک دنیا رندہ ملک گندان در قدار بیابر سوجان منیگان شیر زمین غازی کسار تو مجن براتا وطیگا کہ نبی برات مدار فکر بکر ہوشا سریگا گل کریں نقص زرار یہ پوری دنیا حلاسن سے خلار برکتا گوہر موتی درخت کر سے تمام امتا کچھ پوشاک کو اصیلن کچھ پوشاکا اصیلن نقل ذکر طاعتا نیت زیادہ خراب خیر سلیم عادتا سال پر سالہ روانہ دیپ حج زیارتا بر پدا کھائیں ملکا لگن جنگ شدتا من دپا کندن چپ مکرا از دلیر تہمتا من دلا بغض حسدن سے قرار دیتا نیک و بد معلوم بیت ہر کسی پر روز قیامتا نیک و بد معلوم بیت ہر کس پر روز قیامتا مرد ہما ان کی بزیر توشگی خد وطا دست خالی کا مروت ہم کی شر و شہرتا ہیچ کسی چمدار مبیتن اود بس سکی ساہتا ما امیدوار ہمیشہ رب لیکن رحمتا دو جہاں مارا نگہدار و رباط جنتا بیتی سردار عالم میں نبی برکتا یا وشرحان عزازی دست کو بیلا بزیر یا وشرحان عزازی دست کو بیلا بزیر نندگا لیلا منارا آیل موجین زہیر نشتغت نوبند دیانا میر منی میر شہبک دل پذیر نشتغت نوبند دیانا میر شہبک دل پذیر بچ براتت کی گلائن درور مکہ نبی یہ جتن جہاں وسیگا نن مقلین پتھرا کذرین ورنا دنندن چپ راستہ ہر گرا چس بکن راگ و زہیران ہمچو گوشتن شاہرہ چس بکن راگ و زہیران ہمچو گوشتن شاہرہ توش سچ بکن ملک و دہاتان شہر و کنڈا ہر گرا ایران تاریخ محترانی مل کتاب و دفترہ بس کنو ملا کمال خان کے سہاں کن مختصار تصوی دہرہ نمازی پیر و ورنا و قصار مرد ہمائن کے پیسرہ کار کنتن کاران کنتن گیے گوار مرد ہمائن پیسرہ کاران کنتن گیے گوار بندان وتی لاکا کویہ تاک مسین و خمار تو شگو آپا بزیرت راج لمبا انصفار تو شگو آپا بزیرت راج لمبا انصفار شربزان تحقیق خیف رب تیزان نفار قبض کت روحا شتابی لازم مرد الرحمن الرحیم شعر مولوی عبداللہ وفاتی شعر ہے کہ حجام